exponentielle, donc m égale 0, donc il y a moins x au carré, divisé par sigma égale 1, donc 2. Ok, bien. Donc bien sûr, la fonction, elle est donc maximum est donc 0, bien sûr, bien sûr, on 0, donc 1 sur racine de 2p. Ok, donc bien sûr, on 0. 0 espace 500, on va تكون بحال هكا، دونك كتكون تقريبا بحال هكا. اوكي بيان. دونك تو سامبلومون بيان سور فاش تحسب الانتيغرال هو ديال هادشي، خصني تو سامبلومون نلقاه. دونك كيفاش غنحسب هادشي ونلقاه؟ تو سامبلومون دير معايا اون سيبوز اولا اون نوت اي ايغال l'intégrale de f de x est 1 sur racine de 2p moins l'infini plus infini, bien sûr, c'est rare, de l'exponentielle moins x au carré sur 2 de x. كيفاش نحسبو؟ bien sûr tout simplement عندنا واحد الميثود فاسيل، هزيت تحسب هادشي راه شويه ديفيسيل باسكو عندنا هنا x au carré دونك بقيتي تما. دونك غنستعمل bien sûr changement de variable، غنديرو لي variable de changement de polaire. ok polaire يعني x égale à r cos θ ou le x égale à r cos θ et y par exemple égale à r sinus θ et bien sûr d de x d de y égale à r d de θ d de r, tout simplement r bien sûr parce qu'il y a une mission par exemple comme ça. ok par exemple ça bien sûr le x le y par exemple non c'est bien par exemple نرجع لهاد مثلا باغ اكزومبل هنا بيان سور فاش كندوي على تيتا ولا كندوي على ار، يعني هنا نديرو ار ولا نديرو تيتا، بيان سور هنا هي هادي شنو كيساوي هذا، هي ار فوا كوا فوا تيتا، وي ولا وي ولا فوا دي دو تيتا، حيت هادي فاريابل ديال تيتا، هنا دي دو تيتا فوا ار، وهنا بيان سور دي دو ار هادي. ok bien ça donc هادشي اللي كاين. bien donc e au carré égale par exemple نبدلو لي فاريابل يعني l'intégrale donc bien sûr غيكون هنا 1 sur 2p غتبقى لي باسكو غنضرب في 1 sur racine de 2p fois 1 sur racine de 2p هي 1 sur 2p moins l'infini plus l'infini exponentielle moins x au carré sur 2 de x fois l'intégrale moins l'infini plus l'infini غنبدل الفاريابل exponentielle moins y au carré sur 2 d de y. ok donc ça égale 1 sur 2p donc غيكون عندنا l'intégrale double moins l'infini plus l'infini. سير ماشي شي حاجه صعيبه، حاول تمشيو لواحد الكا درته بيان سور في لانتيغرال مولتيبل دونك نفس وقع نفس الكيستيون هادي. اوكي شوفوا باش تفهموا مزيان. اوكي دونك هنا كنزرب باش ما نضيعوش الوقت. اكسبونسيال دونك سا فوا سا يعني هي موان x au carré plus y au carré sur 2 du tout sur 2 le moins quand même. ok d de x d de y. donc on utilise changement de variable, donc bien sûr changement de polaire, variable de polaire يعني on pose x égale à r cos θ et y égale à r sinus θ. ok donc x égale r cos θ, y égale r sinus θ, et bien sûr d de x و d de y égale tout simplement ها هي من هنا. شوف يعني هاد هو بتيت فارياسيون ديال فاش كنفاري x و y، يعني هادي هي d de x وهادي d de y. هنا لا يعني غندير على شكل سيركل اولا ديسك، يعني غنحسب سيرفاس ديال ديسك اولا واحد لاغ ديال ديسك، يعني شنو كيتفاري ليا d de θ فوا r هي هاد البارتي فوا d de r، يعني هاد باش تعطينا هاد سميتو هاد لاغ ديال هاد بتيت كاري، يعني غادي تقريبا راه بتيت كاري هذاك صغيور كاري صغيور ولا واحد الشكل بحال هكا. اوكي تو سامبلومون يعني هنا ديرو اكس دو جي قال ار ديرو ار ديرو تيتا. صاي دونك هادشي اللي عندنا. بيان سور اكس كيفاري موال انفيني بليس انفيني، دونك الا كان اكس كيفاري من موال انفيني بليس انفيني تو سامبلومون ار فين يفاري حتى هو من موال انفيني اولا بيان سور زيرو بليس انفيني، وي ولا سور زيرو ار غيفاري ما بين زيرو و بليس انفيني. et θ bien sûr فين كيفاري θ tout simplement 0 de pi، يعني غيضرب دورة 0 de pi ولا نديرو موان بي بي اللي بغيتو، دونك 0 de pi.
0,02 pi. Moins pp ou la 0,2 pi, bien. Parce que le cos ici est en périodique. Oui ou non? Bien. C'est donc bien sûr i au carré égale à quoi? Tout simplement remplacer. Donc, on va prendre 1 sur 2p. On a d de x. Bien sûr, x va dire par exemple r. Par exemple, on a 0 qui s'infinit. Bien sûr, on va dire qu'on a des fois l'intégrale, bien sûr. Parce qu'on a dit θ 0 de p. Et bien sûr, ça, x au carré plus y au carré, ça va remplacer. Donc, là, x au carré plus y au carré, sinon, on va bien sûr, cos au carré plus y sinus au carré égale à 1. Donc, on va prendre r au carré. C'est-à-dire, je prends l'exponentielle moins r au carré sur 2. Oui ou non? Et bien sûr, on va prendre r. ديرو r ديرو تيتا tout simplement. ها هي جبتها من هذه. بيان دونك نمسح ici. Ouais, exponentielle, ça fait le bien sûr, si on met donc bien sûr, et au carré égal. donc لاحظوا معايا bien sûr هاي خرجت فيها r donc سي donc يعني الحل او لا المشكل تحليها. اوكي بيان donc يعني هي موان bien sûr هنا بالنسبه لهاد الانتيغرال ديال 0 دو بي ديال تيتا ما نو ديبون با دو ار. يعني ماشي خاصني نحسب فونكسيون ديال اللي متعلقه ب ار عاد باش نقدر نحسب تيتا ما متعلقاش. دونك هو يعني كيضرب برودوي عادي. يعني هنا غتكون بيان سور 1 سور دو بي والانتيغرال هنا 0 qui s'infinit de r l'exponentielle moins r au carré sur 2 d de r fois l'intégrale 0 de p d de θ. Ça bien sûr égal à 2p. Oui ou non? Ça égal à 2p. Et ça bien sûr tout simplement égal. Bien sûr on a 2p ratié à 1 sur 2p. Donc tu prends bien sûr qu'elle reste. Bien sûr on a le primitif ديال هذه r كتخرج من الانتيغرال non ما تخرجش r كاينه. donc bien sûr le primitif ديال r l'exponentielle moins r au carré sur 2 يعني ما كنعتقد moins l'exponentielle moins r au carré sur 2. شوفوا ديريفي وغادي نشوفوا شرطنا هادشي. دونك درت الديريفي ديال هادي هنا 2 زيرو غتخرج. دونك بيان سور 1 sur 2 fois 2 يعني غتمشي 2 مع 2 غتبقى لي موان وافيك موان دونك بليس تبقى لي ار. هاهي صايب دونك وي هادي دونك ايكال. دونك في بليس انفيني بيان سور ايكال ا كوا؟ ايكال ا 0. اي في 0 ايكال ا كوا؟ دونك هنا غتبقى لي واحد الموازنه ها هي موان افيك موان. دونك هنا غتخرج هنا تولي موان بيان سور. يعني هي موان في بليس انفيني قلنا 0 وفي موان في 0 دونك ليكسبونسيال ديال 0 ايكال 1. دونك موان 1 فوا moins 1 donc égal à 1. alors une densité. bien donc شنو بقى لي نحسب؟ قلنا شنو نحسب عاوتاني؟ نحسب bien sûr l'espérance et la variance et les créatifs. donc l'espérance ouais donc fait le calcul on va نحسب لكم l'espérance. la variance راه فيه الخدمه. donc نحسب l'espérance moins l'infini qui s'infini le x au fonctionnaire le fonctionnaire le fonctionnaire 1 sur racine de 2p l'exponentielle moins x au carré sur 2. parce que يعني في سميتو في الفاريونس غادي يكون عندنا بيان سور لا فاريونس غادي نحسبو غنديرو نستعملو انتيغراسيون باغ بارتي باش نخرجو. اوكي دونك نحسب لكم غير ليسبيرونس. اوكي ثم غتحسبوا لا فاريونس. bien donc هنا bien sûr هنا غتخرج 1 sur racine de 2p. bien sûr primitive راه نفسها تقريبا هي هذه راه حطوا معايا تكون x l'exponentielle donc نفسها le moins exponentielle moins x au carré sur 2 moins l'infini plus infini donc moins l'infini plus infini. Égale à 0 non?
باسكو هنا اللي كانت موان دونك بليس انفيني بيان سور اكس او كاري دونك توجور بوزيتيف يعني بليس انفيني دونك زيرو في موان انفيني حتى هي زيرو دونك سا ايكال زيرو او نو وي زيرو صافي دونك هذا هو ليسبيرونس بيان سور هو المويان دونك غتكون موان في بليس انفيني دونك راه باينه وي غتكون زيرو باسكو هو المويان يعني المويان هذا حيت هذا سيميتريك بارابور لاكس دي زوردوني دونك يعني كوريكت ديك الساعه يكون زيرو بيان